اے جناب تساں تکنے پے ہو جیڑی چوتھی تے لاسٹلی سائیڈ سی، کہ اے ساری جیڑی شٹرنگ ہے نا، اے مکمل ہوئی چکی ہے۔ صرف یہ جی جناب لک بنی گئی ہے ساری۔ پہلے مرحلے وچ جتنا حصہ تساں کی نظر اچھنا نا پیا، جتنے حصے چ جیڑی ہے نا شٹرنگ ہوئی وی ہے، اتنا حصہ جیڑا نا اے بھرسن، اے بھری کے جسلے اے سارا مکمل ہوئی جاسی، فیر اس تو بعد جیڑا اے سریے جیڑے تساں اوپر تکنے پے نے، جیڑے 5 فٹ اوپر چائے سن، اے اگلے مرحلے وچ انہاں نال فیر شٹرنگ جوڑی کے تے فیر جیڑا مڈل آلا جیڑا پلر ہے نا، اس نے اندر جیڑا وے نا اس نال کنیکٹ کرسن۔ تے فیر مڑی کے اس پلر نی جیڑی بیس ہوسی نا، او فیر اس ایریے کی وی، اے سارے کی بھرسن، جیڑا تساں 5 فٹ اچا تکنے پے ہو نا، اے سارا فیر اگلے مرحلے وچ بھرن ہوسی۔ تے فیر جیڑا نا اے درمیان آلا پلر ہے، اس نی سائیڈاں پر جیڑے تساں تکنے نا، جیڑے اس نے اندر سوراخ وی ہوئے وے نے، جیڑے ہول کیتے نے، ڈرل کیتی ہن، اس نے وچ وی جیڑا نا انہاں نا کنیکشن ہوسی۔ تے فیر اس پلر نی جیڑیاں نا سائیڈاں، اس نی 1.5 فٹ اس پاسوں، 1.5 فٹ جیڑا اس پاسوں، 1.5 فٹ اس پاسوں، چواں پاسوں، یعنی کہ 1.5، 1.5 فٹ جیڑا نا اس نے اندر وی، پلر نے جیڑا اندر ہے نا، او وی کنکریٹ بھرسن، اور تاکہ جتنے وی سریے اس نے اندر لگسن نا، او سارے سریے جیڑے نا، او پکڑ کری کنن اس لاسٹ آلے پلر کی۔ کہ ویلڈنگ نے جو کم ہے نا، او ہون لگیا ہوا ہے۔ تے اس طرح جیڑا نا انہاں کی لاک کرنے نے، اے اتھا ویلڈنگ کری کے، اے جیڑا نا اس نی جتنی وی لائن ہے نا، اس وقت دو، ترے، چار، پنج، چھ جگہ تو یعنی کہ انہاں ویلڈنگ کیتی ہے۔ فائنل لک ہے جیڑی اس ویو وچ کہ بالکل مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اج نی تساں کی میں بڑی نیوز دیاں کہ جناب اتھے جیڑا کنکریٹ پمپ ہے نا، او وی پہنچی آیا ہوا ہے۔ مشیناں نے ذریعے جیڑا کنکریٹ آنے، او ساری اس نے اندر پیسی اس جگہ چ۔ اور اس جگہ تو اگوں اے آلے پائپ ہن جیڑے کنکریٹ پمپ نے نال اٹیچ ہوسن۔ کافی ہیوی ہے۔ ٹھیک، انہاں سپورٹاں نے اپر جیڑا نا اے سارے پائپ جیڑے نے او ٹکسن۔ تساں تکنے پے او کنکریٹ پمپ کی، جیڑی اس نی جگہ نا جتھے اے ورکنگ کرسی، اس جگہ اپر جیڑا نا اس کی فکس کری رہے۔ ولاگ وی ڈیلی اساں دیکھنے آں تقریباً، تے نال فیر ہفتے چ اک آدھ دن چکر وی اساں خود لانے آں۔ ماشاءاللہ۔ کہ پرسنلی اساں خود تکاں کہ کم نی کے صورت حال ہے۔ تے ماشاءاللہ کم بہت اچھے طریقے نال ہو رہیا اور بڑا پائیدار تے بڑے اچھے سٹینڈرڈ نال، کوالٹی نال کم مطلب ہے کہ ہو رہیا۔ اے پل کمپلیٹ ہونے نال فاصلے گھٹ جاسن۔ میرپور اسلام گڑھ مطلب ہے کہ ایک تجارتی لحاظ نال وی اور میڈیکل لحاظ نال وی بڑیاں سہولتاں ہون گیاں، کوئی مریض ہے تے جلدی پہنچ جان گے۔ اسے طرح۔ ڈی ایچ کیو وچ۔ اس تو علاوہ چکسواری، ڈڈیال، کوٹلی، کھیرٹا، بالکل، اسے طرح۔ سماہنی، اے علاقے مطلب ہے کہ جیڑے نے قریب ہو جان گے۔ اسے طرح۔ اور کافی سہولتاں ہو جان گیاں۔ بالکل یہی گل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے اج جناب 23 تاریخ ہے اور 22واں روزہ ہے۔ تے گرمی جیڑی ہے نا، او نہ پچھو کہ کیا بانی ہے، کیونکہ اج سنڈے سی، میں تھوڑا لیٹ آیا واں، لیکن ہے کہ اتھے ہمت ہے انہاں بندیاں نی جیڑے اتھے کم کرن لگے ہوئے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں کی ٹائٹل تے تھمبنیل تکی اندازہ تاں ہوئی گیا ہوسی جناب، بالکل یہی گل ہے۔ اے جیڑا تساں بیک گراؤنڈ تکنے پے او نا ٹریلا کھلتے آ، اس نے پر جناب کنکریٹ پمپ ہے نا، او اتھے پہنچائی چھوڑیا ہوا ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، تساں تکن لگے او ویو جناب لاسٹ آلے پلر نے بالکل اپروں۔ میں کہیا پہلے تساں کی ذرا دور نا ویو کروائی لویے کہ اتھے کیا جناب اس لے سچویشن ہے۔ چوتھی سائیڈ نا جیڑا جالا سی نا، او سارا مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اے جناب، اج نی سب تو بڑی نیوز اے ہے کہ جیڑا نا اتھے کنکریٹ پمپ ہے، او پہنچی آیا ہوا ہے۔ اے تکی سکنے تساں سامنے۔ مشیناں نے ذریعے جیڑا کنکریٹ آنے، او ساری اس نے اندر پیسی اس جگہ چ۔ اور اس جگہ تو اگوں جناب نا اتھوں پائپ جیڑا اس نے نال فٹ ہوسی، فیر اس نے جیڑا نا، اس کی جیڑا نا سائیڈ رکھسن جتھے اے پل بنایا نے پھٹیاں آلا۔ اے آلے پائپ ہن جیڑے کنکریٹ پمپ نے نال اٹیچ ہوسن، تے انہاں نے پائپاں نے ذریعے جیڑا نا اے کنکریٹ جیڑی ہے او اس پلر نیاں سائیڈاں پر بھرن ہوسی۔ تے انہاں کی جوڑنے واسطے جیڑا نا اے سارے انہاں نے جوڑ وغیرہ اے تکی سکنے ہو۔ کافی ہیوی ہے۔ اس طرح اے وی جیڑے جوڑ اس نے نال ہن، کچھ پائپ ہن جیڑے او نویں ہن بالکل، کچھ پائپ ہن جیڑے او پرانے ہن۔ تے باقی انہاں پائپاں کی جنہاں نے اپر رکھسن، انہاں نیاں سپورٹاں اے سامنے تساں تکی سکنے ہو۔ اے جیڑا نا او پٹی ہوسی، اس نے اپر جیڑا نا اے سپورٹاں رکھیاں ہوسن، انہاں سپورٹاں نے اپر جیڑا نا اے سارے پائپ جیڑے نے او ٹکسن۔ جی جناب، ایتھوں ویو تکو ہاں ذرا کہ چوتھی سائیڈ ہے جیڑی، اس نی وی شٹرنگ جیڑی ہے نا مکمل ہوئی چکی ہے۔ ہن جیڑا اس نی جیڑی شٹرنگ ہے نا، اس نے باہر بار جیڑا نا او پائپ لائی کے تے انہاں کی جیڑا نا لاک کرنے پے، پھر نال ویلڈنگ وغیرہ کرنے پے۔ تکی سکنے ہو کہ مضبوطی واسطے نا جیڑی باہر آلی سائیڈ ہے، اس نے توڑو توڑ جیڑا وے نا، او گوج ہی بنائی ہے نے، اور اس نے اپر چلی کے تے جیڑا نا او لاک کرنے پے۔ جتنے وی پائپ تساں نظر اچھنے پے، اے وی نظر اچھنے پے، اے پے وے، اے وی، او نیچے آلی سائیڈ وی، اے جتنے نا اس شٹرنگ نی بیک سائیڈ اپر جیڑا نا اے لگسن، پھر جیڑی شٹرنگ ہے نا، اے مضبوط ہوئی جانی ہے۔ اے جناب تساں تکنے پے او جیڑی چوتھی تے لاسٹ آلی سائیڈ سی، جتھوں جیڑا نا پہلے رستہ سی مشیناں واسطے، تے ہن جیڑا نا خالی پھٹے لائی کے تے اتھوں پار جیڑا نا او لیبر جیڑا نا سامان وغیرہ اندر کھننی ہے۔ تے اے جیڑا نیچے آلی سائیڈ جیڑا تکی سکنے ہو تساں کہ اے ساری جیڑی شٹرنگ ہے نا، اے مکمل ہوئی چکی ہے، صرف انہاں کی جیڑا نا بیک سائیڈ اپروں جیڑا نا انہاں کی لاک کرنا جیڑا او رہی گیا ہے۔ باقی اے تکی سکنے ہو تساں کہ کیا جی جناب لک بنی گئی ہے ساری۔ جی جناب، اے تساں تکنے پے او شٹرنگ جیڑی ہے نا، بالکل میں تساں کی کولوں دسنا پیاں، اور کس طرح جیڑا نا اس نی جیڑی باہر آلی سائیڈ ہے نا، اس کی لاک کس طرح کرنے ہن تے ویلڈنگ کس طرح کرنے ہن، میں تساں کی کولوں دسنا واں۔ اے تکی سکنے ہو کہ اس طرح جیڑا نا انہاں کی لاک کرنے ہن، اے اتھا ویلڈنگ کری کے، اے جیڑا نا اس نی جتنی وی لائن ہے نا، تساں تکنے سو کل نے ولاگ تساں تکیا ہوسی، پائپ جیڑے اتھا آنے سن یا جیڑے تساں کی میں اوپر وی دسنے پے وے، اے سارے پائپ ہن۔ اے اس نی بیک سائیڈ اپر اے تکو اس طرح لائی کے تے مڑی کے پھر انہاں کی نال نا ویلڈنگ کرنے ہن، تاکہ جیڑی ہے نا شٹرنگ اے اتنی مضبوط ہوئی جا، کیاں کہ اس نے اندر بہت زیادہ ہیوی کنکریٹ ہوسی، اور تاکہ اے جیڑا نا اپنی جگہ اپروں جیڑی ہے او ہلے نا۔ اے تکی سکنے سو کہ اک جیڑا نا سائیڈ ہے اس نے اپر کتنی زیادہ ہے، اے تکی سکنے دو، ترے، چار، پنج، چھ جگہ تو یعنی کہ انہاں ویلڈنگ کیتی ہے۔ اے تکنے پے سو کہ کنکریٹ پمپ ہے نا جیڑا، اس کی جیڑا سٹارٹ کری چھوڑیا ہوا ہے۔ اس مشین کی جیڑا نا کنکریٹ پمپ ہے جیڑا، اس کی اپنی جیڑی جگہ نا، جیڑی میں تساں کی پہلے دسی ہے، جس جگہ اس کی رکھسن، اے ہن اس جگہ اس کی کھڑن لگے ہوئے ہن۔ اس جگہ پر رکھی کے تے اس کی جیڑا نا فکس کرسن اتھے۔ تساں تکنے پے او کنکریٹ پمپ کی، جیڑی اس نی جگہ نا جتھے اے ورکنگ کرسی، اس جگہ پر جیڑا نا اس کی فکس کری رہے ہن۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تے لازمی تساں کمنٹ کری کے بانا وے۔ تے جناب، اسے نال اجازت نا ٹائم ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ نے نال۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔